علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو ساݙا چینل مظہر ذیشان 72۔ اڄ اساں ہک نئی ویڈیو، نئی لوکیشن دے نال تہاݙی خدمت وچ پیش تھئے ہاں۔ اے بچہ ہک بھیا سرائیکی سانگ سݨیندا پیا ہے تے سݨدے ہیں اس کول تے تہانوں سݨویندے ہیں اسے بچے توں۔ میں توں سوچ والے پھل میں نی توڑے، میں توں سوچ والے پھل میں نی توڑے، میݙیاں ٻاہیں کڑکن جے میں دل توڑے، میں توں سوچ والے پھل میں نی توڑے، میں توں سوچ والے پھل میں نی توڑے، میݙیاں ٻاہیں کڑکن جے میں دل توڑے، میں توں سوچ والے پھل میں نی توڑے، میں توں سوچ والے۔ جیڑھے پھل تݨیندے مالی نی ہوندے، جیڑھے پھل تݨیندے، جیڑھے پھل تݨیندے مالی نی ہوندے، دشمن وفا دے ہلالی نی ہوندے۔ ہائے ہائے۔ دشمن وفا دے ہلالی نی ہوندے۔ محسوس تھیندے نکھڑݨ دا موڑے، محسوس تھیندے نکھڑݨ دا موڑے، میݙیاں ٻاہیں کڑکن جے میں دل توڑے، میں توں سوچ والے پھل میں نی توڑے، میں توں سوچ والے۔ کیا بات ہے سرائیکی میوزک دی بھائی، کیا بات ہے۔ وے میں دور ونڄݨا، میݙی شام کرنئی، وے میں دور ونڄݨا۔ کیا بات ہے بھائی۔ وے میں دور ونڄݨا، میݙی شام کرنئی، نگری پرئی ہے بدنام کرنئی۔ اوئے ہوئے ہوئے۔ نگری پرئی ہے بدنام کرنئی۔ پھلاں تے کنڈیاں دا ݙس کیڑھا جوڑے، پھلاں تے کنڈیاں دا ݙس کیڑھا جوڑے، میݙیاں ٻاہیں کڑکن جے میں دل توڑے، میں توں سوچ والے پھل میں نی توڑے، میں توں سوچ والے۔ کیا درد ہے اس چھوہرے دی آواز وچ بھائی، کیا بات ہے۔ ماشاءاللہ، اتنی سی عمر میں تیری آواز میں دم ہے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ آپ کے حوصلے بلند رکھے، ہماری دعا ہے انشاءاللہ تعالیٰ۔ تے ہݨ تہانوں ملویندے ہیں ݙوجھے گلوکار نال۔ اے بھائی پچھوں ٻیٹھے ہن، طبلی وی وڄیندے ہن تے گلوکاری وی کریندے ہن۔ تے اتنے توں کوئی ٻیا یاد کر کے نہیں کہ ٻیا ݙیویں چا۔ تے تساں سانوں کیڑھی شے سݨیسو بھائی جان؟ میں بھائی جان جیڑھی شے سݨ گھنو اوہا سݨا ݙیساں۔ چلو سݨاؤ جیڑھی شے۔